لا لا لا، انا الكلام ده ما بسمحه انت تعمله يا كوليبيس. انت قاعد تقول لي شنو؟ ده كلام اللي قاعد تقوله ده غلط يا والله، والله غلط. انت لازم القروش دي تجيبها ليه والله؟ ليه؟ لازم البنك ده تخش جوا، ما تقول لي في حراس ولا شنو؟ انا عشان شنو شغلتك معي؟ عشان تقول لي انت خايف؟ خلاص يا انت مش ما تقدر، انت خليك قاعد معي. الزباين اللي بيجوا ديل انا بنزل مع الزباين، تمشي تشتغل معاهم. ياكل منجي ياكل منجي، البس هدوم السوداء دي وتعال لي انا داير. ايوه، ودي معناتها شنطة قروش قاعدة بين صحراء، صحراء حدي لها والشنطة قاعدة برا. ما الا اوريك الشنطة دي تمشي تجيبها لي. وشوية الشارع تعبان لانه فيه محطة مرور، وفي هنا زول برضه شيطان داير يمشي يشيل الشنطة، وبال الشيطان ده يحصل. انا دايرك انت تحصل المكان ده تجيب لي الشنطة دي. الشنطة دي شفتها بين زهراء وبين ما تقدر. ليه؟ ليه؟ ما تقدر ليه؟ ده شغلي لازم تجيبها لي. كده اطلع امشي ليه؟ امشي على المكان ده اجيب لي الشنطة دي. عندي زبون برا. خلاص دغري تعال لي بخلفي، خش بوراك، خش بوراك. هاي ولو كاس الماك ده خدته، خدت لو كاس الماك ده سنجر لي هنا. اقعد طيب. والله طبعا يا الشيخ انا حرامي كبير ومشهور، لكن ما مشهور للنهاية. ايوه. يوم ده خشيت بنك براي دار نسرق بنك الخرطومي. اي. دار نسرق لكن ما قدرت. ما قدرت تسرق. اي. وانت داير شنو؟ لا داير تديني حاجة كده شفتها، نخش بيت الناس ما يشوف، نخش البنك ما يشوف، اي حاجة نعملها ما داير اي زول يشوف. انت ما سميت بالشيخ ظالم؟ سميتك. ده انا ذاته الشيخ ظالم. نعم. ما تعمل لها نفسك. ده منو كمان؟ ده كل بنجي، شيطان اسمه كل بنجي. لا يا شيخ كل بنجي كمان؟ اي. حقيقة. انت داير يدوك حجاب. ايوه اي حاجة بس. حجاب بتاع اختفاء. اختفاء اي. وانا بديك شغل مجرب. مجرب. ايوه مجرب ده. شغل بديك شغل مجرب. لانه انا كان ما نفع معاك تعال شيل قروشك، انا بشيل منك قروش كثيرة. قروش كثيرة كيف يعني؟ كم يعني؟ يلا شوف انا بديك الشغل ده، لكن الدربه الاولى دي حقتي انا. نعم. يعني الدربه الاولى حقتي، بديك يعني؟ شغل مجرب. يا دقيقة، يعني اول سرقه انا نسرقها حقتي انا. لو كم ذاته نديك لها؟ اي لو كم قروشي انا، لو عربية لو ركشه لو موتر لو عجله حقتي انا، والباقي يكون حقي. والباقي يكون حقك. اي. لا لا جبلتها، لكن بس ان شاء الله شغلك ده بس بيمسك. انا والله شغل تجربه هنا، شغل تجربه هنا، شغل ده تجربه هنا. ايوه داك انت هذول. نعم. ودي الناس كلوبنجي ونم وطلحه. طلحة ده لسه، طلحة ده بيجيب لي الحجاب عشان اديك له. نعم نعم. يا طلحة الا انا بديك الحجاب ده ما تمشي لسه شغله كتير، والا اديك مثل. تعال هاي الحجاب ده. نعم. تشيله معاك. نعم. والا حسي تركب الحجاب ده، حسي تختفي. قليل. حسي في المكان ده تختفي وترجع لي، وبعدك انا بقول لك اتفضل تمشي. حقيقي. اي. تختفي يعني مباشرة. ايوه تختفي. يلا انت حصلت وين هسي؟ والله مشيت بعيد عديل عديل. مشيت لحد وين؟ هسي في امريكا كده لقيت لي يافطة كده. كندا كندا في كندا. انت في كندا؟ اي. شغل مجرب ولا ما مجرب؟ والله خليها بالنية بس عديل. انا مال خلاص كبس. يلا ارجع لي. برجع لك هسه فورا. اي ارجع لي، دوس الحجاب اللي انا اديتك له ده وارجع. يلا الشغل ده مجرب ولا ما مجرب؟ لا ما شاء الله عديل. ويلا منورة هناك بعدين أمريكا. وبعدين ما تنساني. ما بنساك. اي. خايته بعزك. انا ذاته هسه ما ماشي بنك الخرطوم، راجع هناك شفتها؟ منت لا عليك كلمة ماشي هناك. خلاص طيب. لانه هسه في كندا شفت ناس خلاص في طيب. البنكي. هاي. ويلا انت قوم امشي. بمشي هاي. لحد ما انت ترجع لي. ان شاء الله. يا كل بنجي يا ابو لباس الاسود، قوم امشي مع الزول ده، قوم امشي. وينم مرقوا؟ مرقوا. اي اطلع بالخلفي. قلبي. قوم فوق. علي. اطلع بالخلفي. اي. ساتوك. شيلوا شيلوا شيلوا، ما تخلي له اي حاجه، شيلوا. شيخ ظالم ظالمه. وانا بظهر لك حسي. اها جيت؟ جيت سلت طب. لا ما شاء الله. قبل شويه جيت من كندا. لا والله ما شاء الله. يا زول شغلك والله شغلك ده لا حول الله عديل. والله شغلك ده ما شاء الله عديل. لا اله الا اصل انت عارف ده يا قروش. ده قروش دولار شيكات دولارات وشيكات ورق كبار. بس يا حبيبي انا عزيتك، اول حاجه جبتها عزيتك قبل انا. هاي اتفضل التكه دي. والبنجي يلا. شغل نظيف. يلا ماشي اجيب، ماشي اجيب. ماشي الغلا يعني. ماشي الخلا. هاي. لا تمام. هاي يلا انا بختفي وبمشي. نعم. انت ما سميت بالشيخ ظالم، انا بديك شغل مجرب. لأنه أنا شغل ده ما نفع معاك، تعال شوف قروشك. انت ما عملت شنو؟ حرامي في النهار كمان. اطلع برا برا. لا يا اخي لا. هي القديم. فاهمك شنو؟ دقيقة فاهمك شنو انت يعني؟ هاتوا يعني. أبو حول الله. يا شيخ الشيخ ظالم. ما خلاص شنو؟ قدر خلينا نوريك. يا اخي دقيقة ابو شنو انتم شايلين سواتير؟ شماش يعني ما اعرف مشيت وين؟ انتوا ما بتعرفوني؟ والله انا غلط والله حرامي مشهور. مشيت امريكا سرقة، لكن مستحيل انتم شماش حرامي زرنا ما تقولون. لا ما لا. فاهمي والله دايركم تكونوا معي ولا انا والله زول عندي سير، لكن السير ده ذاته مستحيل ما شفته الليله، لكن الشيخ ده والله انا بس الا الليله ما نتلاقى. هاي نتفق نمشي اول هسه نمشي للشيخ ده. نمشي. هاي رقم انا ادي الاول هذا لنا شواتين، هو هاي فينا شواتين لانه انا ذاته عندي سير جوز بتاع ما والله اوريكم ما يقدروا يجروا معنا للاقص انا هسه نعملوا تمرين وشنو ازمه شويه، بس انا شويه نمسكوا ونجيب لكم تدفوا تلقى الكرة. هسه تدريب توالي يصير تنتانا خمسة اكشن. تعالوا على التدريب خشوا. Style ايوه لانه الناس دي شواطين. هسه تلقى هوي قتل من النص عديل، ما تجامل هوي مجاملة ما داري. يلا سي نفرين، يلا ستار كاسيدي و وسام دوباك، يلا خشوا على الساحة. تعال تعال يا وسام دوباك، ستار كاسيدي، تعال. هيا هيا، لا ما شاء الله. إدريس والجوكر شيبسي، خشوا على الساحة. يلا مستر طارق وشعب يعني تعلقوا يا رجال. تعال تعال يا شباب. ما شاء الله شغلكم نظيف وديسكيز عليل. يا ذات نوريكم من حقي عشان الستاند ده، شوف ده انا ما اعمل لنا سكين. وانا عندي خاطر. Yeah!